جی بالکل، ما وقتی کہ استیں شہید اللہ بخش پارک ءَ موجود اوں۔ اے مئے گلے چاروکان، اے مئے کہ استیں وش چاروک گند دیسہ کنگاں۔ اے شہید اللہ بخش پارک کہ استیں تباہی ءِ منظر ءَ کہ استیں پیش کنگ ءَ ایں۔ گوستغیں سال ءَ اے شہید اللہ بخش پارک ءِ خاطرا بحالی ءِ واسطہ 9 کروڑ ءَ چہ گیش کہ استیں رقم کہ استیں مختص کھدا میونسپل ءَ، لیکن بدقسمتی ءَ گوں ہما پیسو کہ استیں کاغذی کاروائی ءَ تک محدود اساں، ہما کرپشن نظر اکھرے مزنیں رقم کہ استیں بیسو شدہ۔ اے مئے وش گندوخ کہ استیں چارگاں، اے سجویں پارک کہ استیں تباہی منظر ءَ پیش کنگ ءَ ایں۔ اشی ءِ چبوترا بھی پشتا مئے فوارہ گجی ہما دی تباہ ایں۔ اے دیوار کپتو تباہ بیسو شدگاں، ہمائی ءَ کہ استیں جاری وغیرہ، ہما لوہے گرل، ہمائی سیفٹی واسطہ مانا اختیار نہ، ہما دی نشئی مردم نزانو کھیا کہ استیں کشتو برتگاں۔ ودیک ما معلوم کنو شہر واسیاں تا ہما ہمے بابت ءَ چے گوشگاں۔ لیکن ہمائی صورت حال ہمشت، ہمائی اے ٹائم آدا مالی، ہمائی ملازم اے لوکیشن ہمائی پیسہ مقرر بھی دیا تاکہ باغ باغیچہ شہر سینٹر ہمیشہ دیگی ہیں۔ ہمیں گورنمنٹ اور صوبہ سندھ پلس ضلع جیکب آباد ڈپٹی کمشنر ہمیں جگہ لاگو بھی گئے، تو ہمیں پارک ءَ وسیع کت جھٹگڑی مردم برکی سرکی بے ہمیں دا سکون آ گیر۔ لیکن افسوس ہے، بد افسوس ہے، ایندا یا کہ ماگ شعور عوام ہم نیستے۔ دومی ٹوک ہمیں باز استے دماس ہم اے نااہل کری نشتی ہیں۔ سر مئے بنیادی حق کے پارک دیگ جھٹگڑی سکون نہیں دا۔ مردم شہر ہے بھی روک ہیں، اڈو ہے بھی روک ہیں، ویگنا بھی ہندے جھٹگڑی سکون ساعت گندی دشکے دے ذریعے ہمیں نے جھٹگڑی نہیں دی۔ لیکن افسوس ہے، ایک مالی بجٹ بھئی ہوندے سوندے بھی ہے، کاش شے نہ فقدان مانا اختہ غاتی ہے۔ یار، یہ اللہ بخش پارک جو ہمارے شہر کا بیچ چوراہے کا چوک ہے، پارک ہے، اگر اس کو خوبصورت بنائیں گے تو لوگ وہاں آ کر بیٹھیں گے، لطف اندوز ہوئیں گے، اپنا اچھا سسٹم بنے گا۔ لیکن غیر فعال ہے، حکومت سے ہی بھی بار بار ہم لوگ التجا کر کر کے تھک گئے ہیں کہ مہربانی کریں، یہ پارک کو فعال بنائیں تاکہ لوگ، گرمی کے مارے ہوئے لوگ اگر تھوڑی دیر آ کر تفریح کریں گے تو ان کو بہتر لگے گا۔ هر اهو جيڪو به پارڪ هجي يا ڪوئي به هجي، اهو تباهه ۽ زبون حال ۾ آهي. ان جي وجه اها آهي ته فنڊ ته اچن ٿا، مگر استعمال نٿا ٿين. جيڪب آباد ۾ سڀني کان پهريون پراڻو جيڪو آهي قديمي پارڪ شهيد الله بخش سومرو پارڪ، جيڪو ٽرڪنڊ جي نالي سان مشهور آهي. توهان جيڪب آباد جي ارد گرد جيڪي ٻيا شهر آهن اتي به ويندؤ نه ته ٽرڪنڊ جي نالي سان اهو وڏو پراڻو قديمي پارڪ آهي، پر هن وقت ان جي حالت جيڪو آهي زبون حال لڳي پئي آهي. اتي ڪوئي به معنيٰ ڪنهن به قسم جي ڪا سهولت ناهي، نه ڪوئي ايندو ويندو آهي نه ڇا آهي، معنيٰ ان کي ڇڏي ڏنو اٿئون پنهنجي حال تي. ۽ اهو پارڪ ٺهڻ کپي، ڇو جو شهر جو مين جيڪو آهي چوڪ آهي ۽ ان کي جيڪو آهي وڻڪاري به هجڻ کپي، ويهڻ جون سهولتون به هجڻ کپن. ۽ ضلعي انتظاميا کان اسان اهو ئي مطالبو ڪنداسين، خدارا ان جو نوٽيس وٺي ۽ چونڊيل ايم اين اي، ايم پي اي کي به اهو ئي گذارش ڪنداسين ته نوٽيس وٺي انهن جو جيڪو آهي ڪم ڪرايو وڃي. جی بالکل، شما کہ استے اے شہر واروں ہور دے اسکدو، شہر واسی ہمیں گوشگا اے مزنیں کرپشن بیسی، ہمیں کرپشن ہے کہ استے انکوائری کھنا تاکہ اے پارک کہ استے مارا کہ استے اشیا بحال کھن دیاں تاکہ مئے کہ استے تفریح کہ استے مقام کہ استے ہما بحال بی۔ ویڈیو جرنلسٹ وزیر احمد آ گواریا، بشیر احمد بلوچ، وش نیوز، جیکب آباد۔